ئەلەيكۇم، قېرىنداشلار. مەن فىنلاندىيەدىن خالمۇرات. بىز ئەركىنلىك كارۋىنىنى باشلاپ، 19-سېنتەبىر فىنلاندىيەدىن باشلانغان يۈرۈشلۈك نامايىشىمىز شىۋېتسىيەنىڭ پايتەختى ستوكھولمدىن ئۆتۈپ، بۈگۈن نورۋېگىيەنىڭ پايتەختى ئوسلودا بۇ نامايىش داۋام قىلىۋاتىدۇ. ۋە ھەر قايسى جايلاردا مۇشۇ نامايىشىمىزنى تەشكىللەپ بەرگەن ۋە ئاكتىپ قول قاتنىشىپ بەرگەن بارلىق قېرىنداشلارغا مەن مۇشۇ جايدا ئۆزۈمنىڭ شەخسىي نامىدىن ۋە مۇشۇنى تەشكىللىگەن بارلىق قېرىنداشلار نامىدىن مەن رەھمىتىمنى بىلدۈرىمەن. رەھمەت سىلەرگە. بۇ نامايىشىمىزنىڭ ئاساسلىق مەقسىتىگە كەلسەك، ئاساسلىق مەقسىتى بىزنىڭكى ياشلارنىڭكى بۇ دەۋايىمىزنى ئۈزۈلدۈرۈپ قويماي داۋاملىق ئېلىپ ماڭالايدىغانلىقى، بىزنىڭ مىللىتىمىزنىڭ بېشىغا بىر كۈلپەت كەلگەن ۋاقتىدا بىزنىڭ ئورنىمىزدىن دەس تۇرۇپ، تاغ داۋانلارنى ھالقىپ، ۋەتەن مىللەت ئۈچۈن مېلىمىز، جېنىمىز، قېنىمىز بىلەن كۈرەش قىلالايدىغانلىقىمىزنى پۈتۈن دۇنياغا ۋە خىتايغا جاكارلاش. بۇ يەردە مۇشۇ يەرگە قاتناشقان بارلىق قېرىنداشلارغا مەن رەھمىتىمنى يەنە بىر قېتىم ئېيتىمەن. ئىنشائاللا، بېرلىندا بولىدىغان نامايىشقا يولغا چىقىمىز. ئەڭ ئاخىرىدا 10-ئاينىڭ 1-كۈنى بريۇسسېلدا بولىدىغان نامايىشىمىزغا ھېچ بولمىسا شۇ ئەتراپتىكى قېرىنداشلارنىڭ قاتنىشىپ بېرىشىنى سورايمەن. رەھمەت سىزلەرگە. ئەسسالامۇئەلەيكۇم. قېرىنداشلار، نورۋېگىيەگە خالمۇرات قېرىندىشىمىزنى ۋە دولقۇن ئاكىمىزنى قىزغىن كۈتۈۋالدۇق. ئاللا ئىككىلىسىدىن رازى بولسۇن. بۇ نامايىشىمىز پۈتۈن سەككىز دۆلەتتىكى ياشلارنىڭكى ئورتاقلىشىشى بىلەن بولغان، خالمۇرات قېرىندىشىمىزنىڭكى تەكلىپى بىلەن. بۇ داقى بېكىت گېرمانىيەدە بولىدۇ. بۇ يەردە قېرىنداشلارنىڭمۇ چىن كۆڭۈلدىن مۇشۇنداق ياخشى كۈتۈۋېلىشىنى چىن كۆڭۈلدىن ئۈمىد قىلىمىز. ھەم مۇشۇ قاتناشقان چوڭلىرىمىزدىن ھەم ياشلار ئۇيۇشمىسىدىكى پۈتۈن قېرىنداشلاردىن ئاللا رازى بولسۇن، مۇشۇنچىلىك جاپا چېكىپ، مۇشۇنچىلىك ئورۇن قىلىپ بەرگىنىگە ھەممىڭلارغا رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. بۈگۈن مانا نورۋېگىيەنىڭ پايتەختى ئوسلودا، مەركەزدە ئىنىمىز خالمۇراتنىڭ رىياسەتچىلىكىدە ۋە بۇ يەردىكى ياشلىرىمىزنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن ناھايىتى ئەھمىيەتلىك بىر پائالىيەتكە قاتنىشىپ تۇرۇپتىمەن. مەنمۇ مۇشۇ نورۋېگىيەگە، مۇشۇ يەردىكى ياشلىرىمىزنىڭ، مۇشۇ يەردىكى نورۋېگىيە ئۇيغۇر كومىتېتىنىڭ تەكلىپى بىلەن يۇرتداشلىرىمىز بىلەن كۆرۈشۈش، ئۇچرىشىش، سۆھبەتلىشىش، ئالدىمىزدىكى قىلىدىغان پىلان پروگراممىلارنى مۇزاكىرىلىشىش، شۇنداقلا نورۋېگىيە پارلامېنتى ھۆكۈمەتلىرى بىلەن ئۇچرىشىش قاتارلىق بىر قاتار مەقسەتلەر بىلەن ئوسلوغا كەلگەن. بۇ يەردە بىزنىڭ بۇ ئوسلوغا كەلگەن ۋاقتىمىز بىلەن ئىنىمىز خالمۇراتنىڭ ئەركىنلىك كارۋىنىنى ھەيدەپ، ئوسلوغا كەلگەن ۋاقتى ئوخشاش ۋاقىت توغرا كەپتۇ. بۇ مېنىڭ ئۈچۈن بىر تەلەي. بۇ يەردە شۇ مۇناسىۋەت بىلەن بىللە خەلقىمىزنىڭ ئاۋازىنى مۇشۇ يەردىكى نورۋېگىيە خەلقىگە بىلدۈرۈش، شۇنداقلا مۇشۇ يەردىكى ياشلىرىمىزنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىمىزنىڭ ئىرادىسىنى دۇنياغا جاكارلاش مەقسىتىدە مۇشۇ يەردە بىر نامايىشتا بىللە بولۇۋاتىمىز. ھەقىقەتەن خەلقىمىز ئىنتايىن ئېچىنىشلىق مۇسىبەت ئىچىدە. ھەر بىر ئۇيغۇر، بۇ زۇلۇم بۇرۇن ئانچە خەلقىمىزگە بەك ئويغاتمىغان بولسىمۇ، ھازىر بۇ زۇلۇم ھەر بىر ئائىلىگە، ھەر بىر ئۆيگە، ھەر بىر ئىنسانغا كىرگەن بىر ۋەزىيەتتە. شۇنىڭ ئۈچۈن بۇنداق پائالىيەتلەرنى ھەر بىر شەرقىي تۈركىستانلىق چەت ئەللەردىكى ئىمكانىيىتى بەرگەن ھەر خىل شەكىلدىكى پائالىيەتلەرنى ئېلىپ بېرىش كېرەك. مانا بۇنىڭ جانلىق پاكىتلىرىدىن بىرسىمۇ ئىنىمىز خالمۇراتنىڭ مۇشۇ ئەركىنلىك كارۋىنى قىلىپ، ئۆزىنىڭ «ئاتا-ئانام نەدە؟» دەپ، ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنىڭ ئىز-دېرىكىنى قىلىش شوئارى بىلەن پۈتۈن 3 مىليوندىن ئارتۇق ئىنسانىمىزنىڭ مەسىلىسىنى دۇنيا كوممۇنىغا، دۇنيا مىللەتلىرىگە بىلدۈرۈشتىن ئىبارەت بىر غەيرەتنى كۆرسىتىۋاتىدۇ. مۇشۇنداق غەيرەتنى كۆرسىتىۋاتقان، ھەر خىل شەكىلدە كۆرسىتىۋاتقان نۇرغۇن قېرىنداشلىرىمىز بار. گوللاندىيەدە ئابدۇرېھىم دەيدىغان قېرىندىشىمىز ئوخشاش ئىشلارنى قىلىۋاتىدۇ. يەنە باشقا يەرلەردە نۇرگۈل دېگەنگە ئوخشايدىغان قېرىنداشلىرىمىز ئىمزا كامپانىيەنى قىلىۋاتىدۇ. يەنى ئوخشاش بولمىغان شەكىلدە ھەر قانداق يەردە قېرىنداشلىرىمىز قولىدىن كەلگەن پۈتۈن خىزمەتلەرنى قىلىۋاتىدۇ. دېمەك، بۇ داۋانى يالغۇز ئادەممۇ قىلالايدىغان گەپ. يېتەركى ۋىجدانىمىز، يۈرىكىمىزدە ۋەتەن مىللەتكە بولغان بىر سۆيگۈ، بىر ۋىجدانىي قەرزىمىزنى ئادا قىلىش مەجبۇرىيىتىمىزنى تونۇپ يەتكەن بولساق، ھەر يەردە جىق ئەمەس، ئاز ئەمەس، كۆپ ئەمەس، ھەر قانداق شەكلىمىزدە بۇ داۋانى قىلالايمىز. شۇنىڭ ئۈچۈن بۇ خالمۇرات ئىنىمىزغا ئاپىرىن. ئاللا رازى بولسۇن باشلىغان مۇشۇ ھەرىكىتى ئۈچۈن. بۇ يەردە كۈتۈۋېلىپ، مۇشۇ يەردىكى ياشلىرىمىز مۇشۇ پائالىيەتنى بىرلا ئورۇنلاشتۇرۇپ بەرگەنلىكى ئۈچۈن بۇ يەردىكى ياشلىرىمىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. ناھايىتى تەقدىرگە شايان بىر ھەرىكەت. بۇ يەردىن يولغا چىقىپ، پۈتۈن ياۋروپانى ئايلىنىدىغان گەپكەن. دېمەك، بۇنداق ھەرىكەتلەرنىڭ ئەھمىيىتى ئىنتايىن زور. سىمۋوللۇق ئەھمىيىتى ئىنتايىن زور. داۋايىمىزنى بىلدۈرۈش ئۈچۈن ئىنتايىن ئەھمىيىتى زور. يۇرتداشلىرىمىزنىڭ روھىغا خىتاب قىلىش ئۈچۈن ناھايىتى ئەھمىيىتى زور بولىدۇ. شۇنىڭغا مۇشۇ دۇنيانىڭ ھەممە يېرىگە بارغان ۋاقتىدا، بۇلارمۇ ياۋروپانى ئايلىنىدىكەن. دۇنيانىڭ ھەممە يېرىدىكى، بولۇپمۇ ياۋروپادىكى، بۇ خالمۇرات ئىنىمىز بارغان دۆلەتلەردىكى پۈتۈن ياشلىرىمىز، چوڭلىرىمىز قىزغىن كۈتۈۋېلىشىمىز كېرەك. قولدىن كەلگەن ياردەمنى قىلىشىمىز كېرەك ۋە ئاۋاز قوشۇپ، ھەر بارغان دۆلەتلەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق شەكىلدە ئورۇنلاشتۇرۇشلارنى قىلىپ، بۇ نامايىش چاقىرىقىغا قىزغىن ئاۋاز قوشۇشىمىز كېرەك. بۇ ھەممىمىزنىڭ بىر مىللىي مەجبۇرىيىتىمىز دەپ قارايمەن. بۇ جەرياندا مۇشۇ يەردىكى بۇرۇنقى تەشكىلاتلىرىمىزنىڭ رەئىسلىرى بىلەن، ھازىرقى رەئىسلىرى بىلەن، پېشقەدەملەر بىلەن، ياشلار بىلەن ئۇچرىشىش پائالىيەتلىرىمىز بولۇۋاتىدۇ. مەن مۇشۇنداق نۇقتىلىق، ھالقىلىق بىر پەيتتە بۇ يەردىكى قېرىنداشلىرىمىز بىلەن بىللە بولالىغانلىقىمىز ئۈچۈن ئۆزۈم ھەم ناھايىتى خۇرسەنلىك ئىچىدە. رەھمەت.